أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد أرسلنا إلى أمم من قبلك فأخذناهم بالبأساء والضراء لعلهم يتضرعون. سورة الأنعام دریم باب کی دا 200 آیات دی. مخینا لس دلائل بیانول باو کیو دا دلیلی نقلی. ولقد ارسلنا ويقن لګلو من الى امم امتون ډیرو ته من قبلک مخستانه پیغمبران فاخذناهم بالباساء ونول من دي لرا په مالی تکلیفونو والضراء په بدني مرزونو لعلهم يتضرعون د دې لپاره چې جزیو کې الله تعالی فلولا ولنا جاءهم کله چې راغلی و دي تباسنا تکلیف زمون مصیبت او مشکل زمون طرفنا او تضرع دی او جزی کلی الله تعالی ولكن قست قلوبهم لیکن سخشوی دي زونه دای وزين لهم الشيطان وسخشوی خستکری دی ته شیطان ما کان یمرون چې دی کوم عمل کین فلما بصر کلا نسو چیر کو دی ما ذکر به چې دی رب نسیت ورکړی شوی فتحنا عليهم كل وكرم بدي ابواب كل شيء دروازې دریوشي حتی تر دې پوری اذا فرحو چې دی خوشالي ښکارا کړل به ما او تو په سجدي لور کړی شوی دی اخذناهم بعتة ونول مغدي درنا صافا فإذا هم مبلسون بدي وخذين اميدهم فقطع دابر القوم الذين وكرت شجرې د قوم هغه ظلمو چې ظلم کړو. والحمد لله رب العالمين وتوصفتنا دلوهیت خاص الله شرم د عالمین. قل ارتو في غنبر رأيتم خبر راكي إن خذ الله سمعكم كونيسي الله استاسو وغنا وابصاركم مسترق استاسو وختم على قلوبكم ومهر ويبزن استاسو من إله غير الله سوق دي إله غير دلانا بل ياتيكم به جتاسو دراوي. انظروا ركي فسرنگي نصرف الآيات بتفصيل سبيانا من آياتنا ثم هم يصدفون وبيدي داغين مخارين. قل ارتو في عمر رأيتكم خبر راكي ما تاتاسو قراشي تاسو عذاب الله بغتة ناصفا او جهرة يخكاران هل يهلكو پس نهلكي إلا القوم الظالمون مگر قوم ظالمان. وما نرسل المرسلين ونليق من پیغمبران إلا مبشرين مگر زیر والا ومنذرين ويري وائر ورکون کی. فمن آمنا واصلحا چاچی مان راوڑ عملو کو نیک فلا خوف عليهم نبیر فدی ولا هم يحزنون نبدی غمجین. والذين كذبوا بآياتنا وخلق تكذيب کی زمان دایتونو يمسهم العذاب ورسیگی بدیت عذاب ما كانوا يفسقون بساغیدی فسق کھاو. قل ارتقوا في غنبر لا أقول لكم ظلم تاسطا عندي خزائن الله زماس خزاني دلائي ولا أعلم الغيب ونفيهم بغيب ولا أقول لكم أو ظلم تاسطا إني ملك جزم ملائكهم إن أتبع إلا ما يوحى وزتا بدارمكم مغردا أچوهي کی إلي ماتا. قل ارتو في غنبر هل يستوي الأعمى أي برابر دلون والبصير لدن کی فلا تتفکرون تا سوچ نکوائیں.
وانذر به الذين ايرور کی پدی قران غچاتا يخافون چیریږي ايحشروا الى ربهم چراجم بشخ بدربتا ليس لهم من دونه ولي نبي بار سوا دل نسوق دوس ولا شفيع ونسفارشي لعلهم ندي فريتقون جدي بچي شركنا ولا تطرد الذين مشرا كسان يدعون ربهم چرابليخ بدرب لرا بالغداوة سبعين والعشي بقعين يريدون وجهه غارد رزاد الله ما عليك من حسابهم نشتبتا حساب ددائی من شيء يوشيم وما من حسابك عليهم ونشتد حساب ستان پدیوانی من شيء يوشي فتطردهم موكوشل تدير فتكون من الظالمين شيبد ظالمان وكذلك فتنا بعضهم ببعض ودغشان امتحان كم بعد دين ببعض ليقول دي فرچوي هؤلاء دغ خلق دي من الله عليهم چحسان كل الله بديواني من بيننا دمن زمنا أليس الله وعند الله تعالى بأعلم خفيا بالشاكرين بشكر گزار باني وإذا جاءك الذين وكل جراشتا كسان يؤمنون بآياتنا چما نڑيون پيتنون فقل ارتو سلام عليكم سلام دي بتاسو كتب ربكم لكل دربستاسو على نفسه بخبل زان ماني رحمت لرا انه یقینا من عمل منکم چاچ عملو کو استاسنا سوءا بد بجهالت پنپوی کی ثم تاب من بعده وبيتبو سرسدنا واصلح ومل اصلاح عمل وكلفانه غفور رحيم قال الله تعالى بخنگون کے مہربان وكذلك ودغرنگی نفصل الآيات بتفصيل سبيان ومن آياتنا ولتستبين سبيل